انگلینڈ وچ جتنیاں مرضی فیسلٹیز، جتنی مرضی لگژری لائف ہے، اے فیلنگز ہے نا شام نی، جیہڑے پرندے چہچہائی رہے، جائی رہے اور پرے اپنے اپنے گھراں کی واپس جائی رہے۔ اساں کی وی اے چیز آخنی ہے، کدوں اساں اپنے گھر واپس ایساں، کدوں اپنے گھر واپس ایساں۔ قاضی ہوری کھائی رہے جی، چیک کرو۔ ریک نہیں، امب کھائی۔ جی تے ناظرین، چیک کرو شام نا منگلا ڈیم نا بہت ہی پیارا اور خوبصورت جیا منظر۔ او پار سامنے چیک کرو، کوٹ کندو خان نا سارا ایریا ہے، اس سائیڈ سارا پانی آئی چکیا۔ پاکستانی ہاتھوں نے کرو جی۔ ہاتھوں نے کرو، ہاتھ ہاتھوں نے کرو۔ پانی ٹھنڈا۔ پانی بہت ٹھنڈا ہے جی، اوئے ہوئے ہوئے ہوئے۔ پانی بہت ٹھنڈا ہے۔ السلام علیکم ویورز، امید کرنا کہ خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا میزبان ملک وقاص تے تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل وقاص آفیشل اینڈ ولاگز۔ جی تے ناظرین، ریسنٹلی ایک ویڈیو اپلوڈ کیتی سی اپنے چینل پر، منگلا ڈیم نے کنارے ایک مینگو پارٹی بنائی سی اور ساڑے ایک دوست احباب رضوان صاحب، جو کہ انگلینڈ، انہاں او ویڈیو تکی سی اور انہاں آخیا سی کہ میں اس ایریے کی کافی زیادہ مس کرنا پیاں۔ میں ایساں انشاءاللہ وطن واپسی تے پھر انشاءاللہ ایک کٹھا کری تے پروگرام رکھساں مینگو پارٹی نا۔ سیزن وی اینڈ سی مینگو پارٹی نا، تے میں آخیا کیاں نہ چلو، تھوڑا جا اس طریقے نال جس طرح اگے شغل میلہ کیتا سی، دوست احباب کٹھے ہوئے ساں۔ اج پھر کیمرہ مین چیک کرائی سکنے ہوسن اس سائیڈ کہ دوست احباب سارے کٹھے ہن۔ سب تو پہلے تے او جڑے اگے کیکر ہن، اتھے اساں پروگرام بنایا سی مینگو پارٹی کرنے نا۔ بدقسمتی اے ہوئی کہ پانیاں نی مقدار وچ تیزگی نال اضافہ ہونا پیا اور او جگہ وی ممکن نہ رہی کہ اساں اس جگہ پارٹی منائی سکاں اور اس جگہ اساں ارینج کیتا۔ انشاءاللہ دوست احباب سارے ریڈی ہن۔ ہن چلنے آں اگلی سائیڈ تے تھوڑا جا جڑا وی ماحول ہے اس کی اساں وی انجوائے کرنے آں تے نال تساں کی وی انجوائے کرانے آں۔ آئی جاؤ پھر ساڑے نال، خوبصورت جی ویڈیو نا کرنے آں آغاز۔ اے ہفتے ہوئے می شک ہے جی، اگر میں رانگ نہ، قادر بھائی ایک ولاگ لایا سی، مینگو پارٹی کری رہے سن۔ کتنا عرصہ ہے جی؟ سم تھنگ اتنا ہوئی گیا، ہاں، 3 ایک ہفتے ہوئی گئے۔ تقریباً 3 ایک ہفتے ہوئی گئے۔ تے میں کمنٹ کیتا سی اپر، میں سی جی، میں جیلس نہ کرو۔ تے او مین ریزن یہ ہے کہ گل سٹارٹ کرنے نا کہ انسان زندہ ہے تے کدرے نہ کدرے دوستاں یاراں نال ملاقات ہوئی جانی ہے، ٹھیک ہے۔ اے تساں کی ایٹموسفیئر، کوشش کرساں کہ ایٹموسفیئر کریئیٹ کراں جڑا تساں کی بالکل لائیو تے نیچرل دسے، ٹھیک ہے جی۔ باقی سارے دوستاں کی موقع دینے تے بہنے ہوتا ہے تے پھر باقی تساں نال گپ شپ لانے۔ کولر بڑا مشہور ہے، پتہ ہے کولر؟ بالکل جی، او ابرار بھائی کون ہے، کدھر نے اج؟ ابرار بھائی نال رابطہ کیتا جی، تے کونی کوئی۔ اچھا۔ او سٹل آف لائن آئی رہے نا، اور نمبر پر بھی رابطہ نہیں ہوئی رہیا۔ اچھا، اللہ خیر کرے جی۔ ابرار بھائی تکو اساں مس کری رہے ہیں، تساں کی یاد کری رہے ہیں۔ تے آنے میں برف شرف بھائی آندی بھی ہے وچ۔ ہاں، چھکو نا جی، چھکو نا۔ یہ تو کون ہے، پانی یخ ٹھنڈا ہویا جناب۔ ٹھنڈا ٹھنڈا ہے۔ تے امب بھائی نے سارا توڑنے سن بالکل جی، بالکل۔ تو تھوڑا جا پانی دیسی سٹائل، سارا دیسی سٹائل جی۔ نو تکلف، دیسی سٹائل۔ ہاں، بسم اللہ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکو جی۔ او ہو ہو ہو۔ ہے نا جی، ہور جڑا بڑا اچو۔ چلو جی۔ اساں ایک گیم بھی کھیلنے ہونے ہاں۔ ہاں۔ اے اکھاں بند کری تے کڈنا بھی آئے وچوں نکا کچھ لبنے تے۔ ٹھیک ہے۔ تے باقی ہن جڑا نا بسم اللہ رضوان بھائی کری اڑی ہے تے میں آنا ہن سٹی۔ اے سٹی ہونا اک واری۔ اساں آیا بھائی اس واری جڑا نا جانا جانا سیزن ہے تے کٹھے گھنی جلنے آں۔ صحیح ہے جی، صحیح ہے۔ نصیب پھر موڑی گھڑی گھڑی ٹائم بھی نہیں لبنا تے جگہ بھی نہیں لبنی ہے۔ بالکل۔ یہ گل۔ آ تاں کون جسا اگے بانے سو، او جگہ سلیکٹ ہو کیتی سی، آئی تے بیٹھے اتھے ہاں۔ ہاں جی، تے ناظرین، اس رضوان بھائی سپیشلی انہاں کی اج مینگو پارٹی نی دعوت دتی ہے۔ کچھ تقریباً مہینہ ہی گزری گیا ہوسی، اساں ایک مینگو پارٹی نا آغاز کیتا سی، اتھے مینگو پارٹی کیتی سی، کوٹ کندو خان جڑا اس سائیڈ سمجھی گنو کہ اے جڑا ایریا ہے نا کوٹ کندو خان نی اس سائیڈ آیا۔ اس تو پہلے اساں ایک پارٹی کوٹ کندو خان، اس ٹائم اس جگہ پانی موجود نہیں سی اور اساں کی کافی اچھی جی جگہ ملی گئی سی اور اتھے اساں اپنی پارٹی کیتی سی۔ اور رضوان بھائی اسپیشلی انگلینڈ تو انہاں ساڑی ویڈیو تکی اور قادر بھائی کی انہاں کمنٹ کیتا کہ تساں جیلس کرنے ہو می، تے میں وی انشاءاللہ پاکستان ایساں، کشمیر ایساں تے تساں نی اس پارٹی وچ شامل ہوساں۔ تے پھر تساں ایک ایہہ جی پارٹی نا افتتاح کریا اور ایہہ جی پارٹی رکھیا ہے۔ تے اج تکو رضوان بھائی ساڑے نال موجود ہن۔ اس تو بعد پھر قادر بھائی نی بڑی کاوش نی وجہ تو اج پھر ایک مینگو پارٹی نا اہتمام ہویا۔ تے ساڑے نال موجود ہن رضوان بھائی۔ سب تو پہلے تے انہیں کرنے السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ سب تو پہلے می ایہہ گل باؤ کہ جس ٹائم تساں یو کے سو تے جڑی ساڑی ویڈیو تساں تکی ہے تے تساں نے اندر کیہہ جی فیلنگز ہوئی، کیہہ جا تساں محسوس کیتا اپنے آپ ہی؟ اے ماڑے اللہ، ماڑے کول ٹشو وی کونی، رالن ٹپکنیاں سن، رالن ٹپکنیاں سن۔ ٹھیک ہوئی۔ تے او ہن تک اج موجود ہے ہی۔ تساں اپنے او الفاظ اپنی زبانی دسو نا، جڑے تساں میسج وچ قادر بھائی کی دسے نا۔ میں سی جی قادر بھائی نہ کرسو، نہ کرسو، پردیس وچ بیٹھے ہوئے ہاں، ظلم نہ کرسو تے نہ اساں کی جیلس کرسو۔ پر انہاں کری رہیا، پر ایہہ کہ چلو ہن انہاں نا گناہ میں معاف کری اوڑنا، انہاں ناراض ہوئی رہیا۔ اوہ انہاں اج تساں کی اکٹھا کیتا نے، اس ٹائم انہاں اساں کی بائی رہیا سی کہ رضوان بھائی ایسن جی، انہاں کی اسپیشلی ایک مینگو پارٹی نی دعوت دینی ہے۔ ظاہر ہے انہاں ساڑی ویڈیو تکی ہے، تو انہاں آخیا جی اساں وی شامل ہوساں۔ تے می ایہہ گل باؤ کہ کشمیر نا جڑا اے رات نا موسم، منظر ہے اور منگلا ڈیم نے کنارے کیہہ جا اپنے آپ فیل کری رہے؟ زبردست جی وقاص بھائی، وی میں پھر اپنے آپ کی ریپیٹ کرنا، وی اے بالکل اے شام نا منظر جڑا تساں مینشن کیتا ہے، زبردست، بیوٹیفل۔ جتھے وی جاؤ، اے چیز میں تساں کی دساں، انگلینڈ وچ جتنیاں مرضی فیسلٹیز، جتنی مرضی لکژری لائف ہے، اے فیلنگز ہے نا شام نی، جڑے پرندے چہچہائی رہے، جائی رہے اور پر اپنے اپنے گھراں کے واپس جائی رہے۔ اساں کی وی اے چیز آخنی ہے، کدوں اساں اپنے گھر واپس ایساں، کدوں اپنے گھر واپس ایساں۔ ایہہ فیلنگز ہی اتھے ہر پردیسی ہے نہیں۔ اچھا، انگلینڈ نی کیا لائف ہے؟ اتھے صرف کم ہی کم ہے اور بقایا ایہہ جی سینری، ایہہ جا ماحول ہی سب کچھ ہے، سینری اتھے ہے وے، اس تو وی خوبصورت جگہ ہوسن ہونے، پر جڑی او اپنائیت ہونی ہے نا، اپنائیت، اجنبی اجنبی ہونا وے دنیا نے جس کونے پر جائے۔ ایتھے ہن اساں کی کوئی خوف خطرہ نہیں کہ اساں اپنے آپ کی اس دھرتی نا اساں سمجھنے آں کہ اساں باشندے ہاں۔ بالکل۔ اتھے اے چیز نہ اساں فیل کری سکنے، اساں نہ فیل کری سکنے۔ بھاویں اساں کی نیشنلٹی، برٹش نیشنلٹی ملی گئی ہے، پر تساں بار بار ایک لفظ سارے مینشن کرنے ہو، مینگو پارٹی، مینگو پارٹی۔ اساں کی اتھے مینگو ہی آخنے نے۔ جیہڑے ادھروں پاکستانوں گئے وی ہونے، انہاں کی مینگو ہی آخنے نے۔ مینگو ہی آخنے۔ ہاں جی، تے ناظرین، ایسے رضوان بھائی اپنی زبانی دسی رہے سن کہ ظاہر ہے، زندگی جڑی ہے کشمیر نی ہے، اپنے دیس نی زندگی ہے، پردیس اندر بے شک اساں کی پاؤنڈ ڈالر تے لبھنے نے، اساں پیسے کمانے آں، بہرحال جڑی خوشحال زندگی ہے نا، او اپنے کشمیر نی زندگی ہے۔ تے بقایا امب اتھے رکھے نے ٹھڈے ہونے آستے، او وی ہن ٹھڈے ہوئی گئے ہوسن، کافی ٹائم ہوئی گیا۔ اس تو بعد ہن کرنے آں اپنی پارٹی نا آغاز۔ تے اگلا تھوڑا جا ماحول ہے جڑا، او وی آڈینس کی انجوائے کرانے آں، تے ساڑے نال جڑے رہو۔ جی تے ناظرین، ہوئی گئے ریڈی مینگو، چیک کرو۔ امب کھانے شروع کرنے لگے۔ ہن شروع کرنے آں، ویڈیو تھوڑی جی کرنے آں۔ میں کوئی اتنے تیز مینگو نہیں کھائی رہا، انہیں سپیڈ پر لایا ہوا، سپیڈ پر، سپیڈ تیز کیتی ہوئی ہے۔ سپیڈ۔ بالکل۔ فل سپیڈ پر لگا ہوا جی، میں مٹا مٹا کھائی رہا۔ میں ایہہ گل کیتی ہے بھائی، ہمت ہے نہیں گل ہے، انہاں وی ہمت تھوڑی تیز کری ہوئی ہے۔ بالکل، اس سپیڈ پر ہے جی، 8 نی سپیڈ پر لایا ہوا انہاں قادر بھائی۔ مینگو پارٹی شروع ہوئی پئی ہے۔ سپیڈ شروع ہے اور ماشاءاللہ امب وی بڑے مٹھے نے۔ میں ایک سیکرٹ گل وی پانی ہے، لیکن او باساں اس لے جلے بہت مٹھا امب ہے جی۔ تے تساں وی تکو، تکنے نے جڑے نے اساں کی دسو کہ مٹھا یا کھٹا۔ انہیں کیا پتا جی۔ تکنے۔ 50 600۔ مٹھے۔ مٹھا؟ قاضی آرام نال کھاؤ نا۔ اپنی اپنی ہمت۔ ملک جی۔ او سویرے نے کھانے ملک اور اگے ایک چلڑ نہیں، کون کھانا رہا میں؟ اے چلڑ سمیت چھکی گئی۔ چلڑ سمیت چھکی گئی۔ یا ماڑے اگے تیری لائی وی ہے، تکو۔ قاضی ہوری کھائی رہے جی، چیک کرو۔ ریک نہیں، امب کھائی۔ ریک امبا چ وی نکلی ہے نا جی۔ قاضی جی کپڑے نہ خراب کریا کرو، مار پیسی۔ او تھوڑی چھپی تے کھانے لگے بھائی، او خیر ہے۔ بھائی انہاں نے ماڑا وچ اگے ولاگ وچ آئی کوئی گیا۔ اے پر لگسی برا ہی پیچھے بیک گراؤنڈ وچ۔ جی تے ناظرین، اے سی مینگو پارٹی، جڑی منگلا ڈیم نے کنارے کیتی اور سپیشلی رضوان بھائی، اے ساڑے مہمان اس محفل نی رونق بنتے ہیں۔ تے انہاں نا شکریہ ادا کرنے آں کہ جڑا انہاں قیمتی ٹائم کڈیا اور ساڑی محفل نی رونق بنتے ہیں۔ تے کوئی لاسٹ پیغام ساڑی تکنے سننے آلی آڈینس کی دینا چاہو پارٹی نے حوالے نال؟ لاسٹ پیغام ماڑا ایہہ ہے جی کہ خوش رہو تے خوشیاں ونڈو۔ ایہہ زندگی کوئی پتہ نہیں کتنی کہ، تے لہذا جتنی کہ بھی ہے، اس نے وچ خوش رہو، آپس وچ خوشیاں ونڈو، انجوائے کرو ایٹ دا مومنٹ۔ جو جس طرح بھی ہے پریشانیاں، اس ساری زندگی نا اک پاسا رکھو، تے جتنا بھی ٹائم لبھنا ہے اپنے دوستاں یاراں نال، فیملی نال، جس طرح بھی خوشی خوشی گزارو۔ ہاں جی، تے ناظرین، ٹائم بھی کافی زیادہ ہوئی گیا اور مغرب نی اذان بھی ہوئی گئی۔ تے ساریاں دوستاں نا شکریہ ادا کرساں، رضوان بھائی نا بھی اسپیشلی، کہ قادر بھائی نا بھی اسپیشلی شکریہ ادا کرساں کہ انہاں اک پارٹی ارینج کیتی، ساریاں کی اکٹھا کیتا اور اک پرسکون جا ماحول منگلا ڈیم نے کنارے اساں کی تکنے آستے لبھا۔ تے انشاءاللہ ملنے اک نیکسٹ ویڈیو وچ، اک خوبصورت جی ویڈیو کنی تے۔ اچر توڑی دیو اپنے بھراؤ کی اجازت۔ والسلام۔